اما. جي پٽ. اما خبر اٿئي ڪل مون کي آفيس ڇڏين، چاٻي ڏنن گاڏي جي هٿ ۾، چين يا تنهنجي آ. يقينن پٽ تون آفيس ۾ سٺو ڪم ڪندو هوندين، ان ڪري ته چوندا آهن الله تعالي انسان جي محنت جو ڦل ان کي ضرور ڏيندو آهي. اري شڪر آ توقير تون اچي وئين، تون ٺيڪ ته آهين نه؟ مان ته تنهنجي لاء ڏاڍي پريشان هئس. ها مان سڀ ٺيڪ آهي. ڪٿي غائب آهين؟ ها بس ٿورو ٻاهر ويو هوس دوستن سان گڏ. يا ٻاهر گاڏي ڪنهن جي بيٺي آهي؟ ڪنهن جي ٿي سگهي ٿي؟ تنهنجي آهي؟ بلڪل آفيس جي طرفان ملي آ. واقعي؟ ته يار مبارڪ هجي توکي يار. مهرباني. مبارڪ دل سان پيو ڏين نه؟ ها بلڪل دل جي گهراين سان مبارڪ ٿو ڏيان. پر گهمائڻو به پوندو توهان کي. ها ڇو نه پر يار هينئر آفيس لاء ليٽ پيو ٿيان شام جو هلون ٿا. پر صرف گهمڻ سان ڪم نه هلندو توهان کي گاڏي ڪنهن سٺي ريسٽورنٽ جي ٻاهران پارڪ به ڪرڻي پوندي. ها ها بلڪل بلڪل. ڪيڏو نه سٺو پيو لڳي تان ٻنهي ڀائرن کي ائين ڳالهائيندي. الله ڪري منهنجي گهر ۾ اهي خوشيون سدائين هجن. يار توقير ڪڏهن ڪڏهن شهر کان ٻاهر به چڪر هڻندو ڪر. آب و هوا چينج ٿيندي ته موڊ به چينج ٿي ويندو. هن شهر جي هوا توکي راس نٿي اچي. سٺو مشورو آ، ياد رکندس. بلڪل ياد رهڻ گهرجي. چڱو امان مونکي اجازت آ. ٺيڪ آهي پٽ خوش رهو. ٺيڪ آ مان آفيس وڃان پوء انشاء الله شام جو ملون ٿا. انشاء الله. اوڪي. اوڪي هاڻ هل ڪجهه هلي کا الائي ڪٿي گم آهي هل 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 شابس. ڊراما سيريل فاصلا جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.